اینو نا پروگرام ءِ تخنگ نا ننا مقصد ہم ہندا اسکہ کہ داڑے بھاز سنگت آک ہیت کریرہ کہ شیخ حسینی آ انتئے دا وار دا ہننگ ٹی افس۔ نن دا سنگت آتے پاننگ خواہنہ کہ شیخ حسینی، اردہ، کلی اسماعیل، علمو، شابو، کلی مبارک، دا علاقہ غاک بلوچستان نیشنل پارٹی نا ارا ءُ۔ اور ورک ہمیشہ پیشن مریکک کہ پیشن نا مخلوق ءِ بندغ قائل کیک تینا کنڈا، تینا پارٹی نا پروگرام نا کنڈا اور ووٹ و الیکشن نا کنڈا۔ دا ہمو علاقہ غاک مسنو کہ داڑے دا علاقہ نا سنگت آک، پیرنگ آک ننا تولوکو، حاجی صاحبان آک، پوسکن انگا ورناک شاید اوفتے یاد مریرہ یا مفس۔ ہرا ٹائم کہ دنو معاملہ اس مسکہ، شیخ حسینی اور دا علاقہ نا مخلوق تینٹ پیش تمارہ، ورک کریرہ۔ اور اینو دا پورا الیکشن کمپین ٹی دا اولیکو وارے نن بسنن، داڑے دنیا بسنے ہنانے، لیکن دا علاقہ نا زیہا، دا علاقہ نا مخلوق نا زیہا اینو نا ننا بننگ نا مقصد ہم صرف دنیا ءِ نشان تننگ اسکہ کہ شیخ حسینی بلوچستان نیشنل پارٹی نا اس، شیخ حسینی بلوچستان نیشنل پارٹی نا ارے اور شیخ حسینی بلوچستان نیشنل پارٹی نا انشاءاللہ مروئے۔ مخلوق روڈ، نالی، گلی کوچہ تا ہیت ءِ کیک۔ کنا خیال پائے شیخ حسینی دا مخلوق ءِ بلوچستان نیشنل پارٹی نا ساتھ تننگ کن دا گڑاتا ضرورت اف۔ او اسہ نظریہ سے تون تفوکو اور مخلصی اور ایمانداری ٹی کہ ارے او تینا دا سہ رنگی بیرک تو سلوکو۔ تو ہندا وجہ غان ترقیاتی کاریم تا لال استاد اس، جمال صاحب ذکر ءِ کرے، ای اسل اوفتا ذکر ءِ کپرہ۔ ای صرف شیخ حسینی نا سنگت آتا اور بلوچستان نیشنل پارٹی نا ہمو مہر، ہمو محبت، ہمو نظریہ، ہمو نا قائل اٹ اور ہندا ایلمی انشاءاللہ مستی ہم برقرار مروئے۔ صرف دا پاننگ خواہوہ دنکہ داکان مست ہرا ٹائم کہ بلوچستان نیشنل پارٹی یا نن سنگت آک توار اس خلکنن، دا علاقہ نا مخلوق نئے دے ارانے، نئے نن ارانے، بسنو سر مسنو۔ اور ہرا ٹائم کہ دا علاقہ نا مخلوق توار اس خلکنے، او ٹائم آ بلوچستان نیشنل پارٹی نا ننا ڈول انگا کارکن آک ہم نئے دے ارانو، نئے نن ارانو، سر مسنو۔ تو ننا کہ دا تعلق ءِ، دا ایلمی ءِ، کنا خیال پائے دا ترقیاتی کاریم، دا ٹیوب ویل آک کہ لگانو یا پین کاریم اس مسنے یا ہرا کاریم کہ مروئی ءُ، او دافتیان بالاتر ءُ گڑا ءُ۔ ہندا ہیت آتتون نما پیرنگ آتا، ورنا انگا دوست آتا، ایلم تا غٹ ئنا شکریہ ءِ ادا کیوہ کہ اینو داڑے بسرے اور دا گڑا ءِ ثابت کریرے کہ بلوچستان نیشنل پارٹی شیخ حسینی نا مخلوق نا است آتیٹی اور او است آتیان کس اودے کشنگ کپک۔ ہندا امید، ہندا توقع تون کہ 8 فروری آ دنکہ 2018 نا الیکشن آ پیش تمارے اور نما پولنگ ءِ، نما نیمہ ووٹ ہم کس ہلنگ کتو، ہندن دا وار ہم پیش تمورے اور دا وار ثابت کرورے کہ بلوچستان نیشنل پارٹی بلوچستان نا مخلوق نا حقیقی کہ ارے سیاسی نمائندگی کننگ اٹی ءِ۔ ہندن صوبائی اسمبلی اور ہندن قومی اسمبلی آ، انتئے قومی اسمبلی نا سیٹ کہ ارے او ننا شناخت ءِ، او اسلام آباد آ کائک، او ننا پہچان ءِ، اونا زیہا ننے نمے زیادہ توجہ تروئی ءِ، زیادہ فوکس کروئی ءِ کہ قومی اسمبلی نا ووٹ آک ودر کم مفس، تاکہ نن اسلام آباد آ کان اور تینا اسہ پہچان اس، اسہ شناخت اس جوڑ کین۔ نما غٹ سنگت آتا منت وار، نم داڑے بسرے، دا یخ اٹی تکلیف کریرے۔ کنا خیال پائے دا اسہ بھاز بھلو پیغام اس ہمو قوت آتے کن ءِ کہ ہرا بندغ آک کہ اینو دا پِر اٹی داڑے تولوکو، دا یخ اٹی لرزسا تولوک ننا ہیت آتے بننگ اٹی ءُ، او 8 تاریخ آ ہندن سیلاب آنبار پیش تمور کہ دنیا خنو تا۔ نما غٹ سنگت آتا منت وار۔